مڑاداریں چاروکاں، مسلم احمد علی ءِ کہول ءَ مرچی گوادر ءَ یک روانکے کشتگ ءَ ءُ کہول ءِ ردا مسلم احمد علی 10 دسمبر 2024 ءَ بیگواہ کنگ بیتگ۔ ہما آئی ءَ چہ پد ہچ حال احوال نیست۔ بلے یک عجیبیں حالے اے گندگ بیگ ءَ مرچاں گوادر ءَ کہ ہر مردمے برگ بیگ ءَ، آ مردم یک برے ہاموش کنگ باں کہ شما ہچ مہ گوشئے، مردم ہاموش باں۔ رندا کہ مردم توار چست کناں، گڑا ریاست ءِ نیما ہمے کلوہ کئیت فیملی واسطہ کہ ہچ مہ گوشئے، شما اگاں گپ کو ریاست ضد کنت، ریاستی ادارہ ضد کننت۔ ہمے محسوس بی برے برے تو گندے کہ ریاست پورا کچی ءِ کلاس ءِ یا کسانی گونڈو ءِ کہ آ یک برے زہگاں بارت ءُ پدا کہول ءِ ردا آ کہ گپ کناں، ڈنا در کایاں، کوکار کناں، گڑا ریاست ءِ نیما ہمے کلوہ کئیت کہ شما کہ گپ ہچ مہ گوشئے کہ ریاست ضد کنت۔ مرچی صبر ءُ اوپار ءَ جواب داتا، پمشکا اے فیملی ڈنا در اتکا۔ آ گوادر جاوید کمپلیکس ءَ بگر داں سید ہاشمی راہ ءَ، روڈ ءَ، ءُ ادا گوادر پریس کلب ءِ دیما یک کسانیں نندانکے داتا ءُ اشانی گوشگ ہمیش کہ اگاں 3 روچ ءَ آہانی کہول ءِ مردم دیما آرگ نہ بیت، گڑا کوسٹل ہائی وے ءَ بند کناں۔ ما مسلم بلوچ ءِ گواراں، ما مسلم ءِ بازیابی واسطہ اے روانک کشتا۔ 10 دسمبر، 12 تاریخ 2024 ءَ برتگ۔ جب تک یہ بازیاب نہ بیتے اور 2-3 روچ ءَ بعد گڑا ما وتی دھرنا ءَ شروع کنیں۔ ما عظیم دوست ءِ کستریں گواراں۔ ما اے روانک گار ءُ بیگواہیں براتانی واسطہ کشتا۔ جو ہمینچو برات مئے گار ءُ بیگواہاں درونا، ہمشانی واسطہ اے روانک ما مرچی کشتا۔ ما ہمے کمک لوٹاں کہ بیایاں مئے گوما ہوار بہ باں، ما ریلی چیز کشیں، مئے ہمراہ بہ باں، بلوچ برات، گوار، درستیں بلوچ راج مئے ہمراہ بہ باں۔ اے ریلیاں، اے روانکاں، دھرنے چیزاں درست مئے ہمراہ بہ باں گوں۔ پدا کمو رندترا بھی مردینے اتکا، آئی ءَ گوشتا 10 روچے مہلت مارا بدیتا، مارا 10 روچے مہلت نہ لوٹی، 2-3 روچے۔ اگاں 3 روچ توکا نیا، 10 تاریخ ءَ ما وتی دھرنا ءَ کشیں ءُ کارواٹ زیرو پوائنٹ ءَ ما بند کنیں۔ یکے کہ برات، آ و برات و جگر، جگر ٹکریں برات و۔ آ کہ گرگ ءُ بند کنگ بی نا، مات ءِ دل ءَ بازیں گپ بلکیں کئیت ءُ روت۔ مات ءِ دل تلوسی، گوارانی دل تلوسی پہ وتی برات ءِ واسطہ۔ بلے کجا انیگیں ظالمیں مردماں کجا احساس ہستے کہ آ لوگ ءِ توکا چی بیگیں؟ لوگ پورو لوگے نہ بی وا۔ اگاں برات چست کنگ بی، اگاں لوگ ءِ توکا دگہ یکے چست کنگ بی، گڑا لوگ لوگے نہ بی۔